علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تہاݙا میزبان قاری محمد یونس سعیدی۔ تساں ݙیہدے ٻیٹھو یوٹیوب چینل جی سعیدی جی گائیڈ پاکستان۔ ویڈیو شروع کرݨ کوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئی دے بٹن کوں ضرور کلک کر گھنو، تاکہ روزانہ دی نویں آوݨ والی ویڈیو اور تہاکوں ملدی رہ ونڄے۔ اڄ دی جیڑھا اساں گھن تے آئے ویڈیو اور اے فقہی مسائل دے حوالے دے نال ہے۔ اور سارے کوں پہلے تساں وضو دے اور فرائض سماعت فرمیسو۔ وضو دے چار فرض ہن۔ سارے کوں پہلا جیڑھا وضو دا فرض ہے اور منہ دھووݨا، اور منہ کتھوں دھووݨے، یعنی کہ جتھوں اور اے وال اڳدن سر دے، اتھاں کوں گھن تے تھوڑی تک، ایویں کن دی لو کوں گھن تے ایویں کن دی لو تک، ایں منہ دا دھووݨا فرض ہے۔ ݙوجھے نمبر تے جو بیان کیتا ڳئے اور ٻاہیں کوں دھووݨے ارکے سمیت، اور تریجھے نمبر تے سر دا مسح بیان کیتا ڳئے، اور چوتھے نمبر تے ڳٹے سمیت پیر دھووݨ بیان کیتا ڳئے۔ جی سعیدی جی چینل پاکستان دے ناظرین، وضو دے بے شمار فضائل بیان کیتے ڳئے۔ اور ہک روایت اے سماعت فرماؤ، جئیں ویلے بندہ وضو کریندے تے کلی کریندے تے منہ دے جیڑھے گناہ ہوندن ڈھہہ ویندے۔ جیڑھے نک دے وچ پاݨی پا تے صاف کریندے تے نک دے جیڑھے گناہ ہوندن او ڈھہہ ویندن۔ جیڑھے چہرہ دھویندے اور چہرے دے جیڑھے گناہ ہوندن اور او ڈھہہ ویندے۔ جیڑھے ہتھ دھویندے تے ہتھیں دے جیڑھے گناہ ہوندن او ڈھہہ ویندن۔ جیڑھے سر دا مسح کریندے اور جیڑھے سر دے گناہ ہوندن او ڈھہہ ویندن۔ جیڑھے پیر دھویندے اور پیریں دے نال جیڑھا خطا تھیا ہوندن او ڈھہہ ویندن۔ جئیں ویلے او مسجد ویندے، نماز پڑھدے تے مزید ہوندے اتے اللہ تعالیٰ دی رحمت دی برسات تھیندی ہے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، وضو دے مسائل دے اندر وچ علماء کرام نے بڑے باریک باریک وی مسائل بیان کیتے۔ انشاءاللہ اوندی وی اساں وضاحت کریندے رہسوں اور اڳلی ویڈیو چ گھن تے آسوں اور بڑے باریک باریک جیڑھے مسائل ہن اور او وی تہاکوں ݙسیسوں۔ اڳلی ویڈیو تک ݙیو اپݨے میزبان قاری محمد یونس سعیدی کوں اجازت۔ اللہ حافظ۔ Thank you.